إنه نقضي دولة ديان كي وجوهر الشرع غير كفولة أما دمبلياش حبس لودا لودا دعي أيضا إسلام أن تدن ومركب حكم كل عي حوجن حوجن أي لغو حكم ويران كوبي يتوان سنو أي لغو كلا حكم يسلكش نعوذ كردوان بل أن برنامج كنا وانغو غوصان دونا برنامج كنا نواديريها إلا أيو كونفورتا سوماليا أيو نوحي ورئي نغسو غاري غاري دونا وحاجر اللبا بيلود أو والالا أو سيدة لتلماما يو قبل كتوك دير وده دقنا وليبا مغالا برو عميلان كفوغين أو حالة الماما يا دجال هكا وكل حمر إن دوالنا دجال كاسي مامل كسومالي نموسى كلا ده حقلن بل أيق السجاي بكو إذين أيين إنه قيب كيا هي مامل كسومالي لان دجال كعده هو رنيسة مركا دجال كاسي سيف وضد كحو كلا جارين حكاس وحمر عيا ورت إنت بدن دجال دوما تغنى القبائل ك سومالي إنت بدن عام بكو تهاي جارهان سومالي لان هذا دجال كان وحاسس تدا دقسمات بمت غنى إسكو هستان تدك ولا بلاد ماشي بمت غنى ودجال كانت رسان بيش إساق ما كان قد قاعد إنه لكن مهم وحاول ويه بالكم يهرب له دعسمات جود بيسكو هستيانك والرئيسي كده إنه حد عضي إن بالكم إذا بينها سيجو قال عادي هالقضانة يو إن الله يلاي أستان موجين اسمه تانا شدال ما كي الله صار بارين لو قاعد إن هالكم وشدال إنه كتشرو وأنا قبل كتقدر وأنا قبل كها كده ماكو حد عضي مركه إن الله يسكو قبصتي والله دي بالمثل سوي دي أنا مش إسكال أنا إسكالي دي رهان تامكوا حكي أنت جا عنك حضل المشي إنه كده أو إذا ضد ما تغنى يكون دنتين مركا حالة أيضا أنا ما تغنى وحالة أن لسه ذلك كريم هبيني ماذا حالي وزير كا رميها بودها كاين أو أمري تولوين كا أجا قدو وحوش شيء جاي إن دتك ديجان كلو بهني هاي إن يستجيان إن ما تغنى الشدال كان يوحي ما ملك سنة أي دولة ما مولي دانتو دتك ماشي دجنة أنت إيري ذا كده أنا لو فيرن دون قبيلة أنا لو فيرن دون ديجان ee heer doona ma taana wax ay xaq u leeyeen oo eelka shidaal ahaan ka iimaano yiba sintid laakiin sida guud inay dawladda maamuli doonto wasaaro ku soo qaatay dilira eelkan hadii shidaal u yahay oo la dhaho hala soo saaro tii qabiil ma soo saaran karo Soomaaliya ma soo saaran karto waa in dawladda Soomaaliya ay soo saarto saadaalada markaa waa inay eegana la kaashadaan meel kale laakiin hadii la soo saaro marka ay dadka deegaanka baasantid beelayeen magdhow beelayeen marka ninka saad dukan deegaanka is dagaal marka xay doonayaan ninka sir magdhowga inuu helo ima taqaan yey rabaan marka dawaab qood aan jeerin qoryo gure wixii maba dhawa process uu marayay wax dhuma hay wax aad u fogaa ma taana yaa lagu dagaalaya inta badan qoodaha adduunka dagaal kulli wax fog bay ku dagaalaan dadka ma taqaan dimeesha biyo ka rabeen iyo shidaal ma taqaan ka heleen taas ma taqaan yaa keentay ala sababta laakiin hadaan dib kugu soo noqdo shidaalkan waa maxay geeska afrika waayada nambe markii sida meelo faraba dalil ah shidaal balaga helaya waligeeba uu ku jiray laakiin cid ma taqaan ka faa'iideysanayso yaa ma taqaan yaa lahaynin inta badan wadamada carabta yaa ma taqaan shidaalka uu ku badnaa laakiin waayada xamuud inuu soo yar fursaday oo dhanka afrikada uu aad ugu badan yahay yaad muddo dowladka afrika inta badan waa shidaalka uu ku badan yahay gaar ahaan wali dhulka aad u kulul waa meelaha ugu daran ma taqaan shidaalka inta badan laga helo waliba Soomaaliya iyo dowlad deegaanka iyo ma taqaan Soomaaliland maxaa Djibouti meel badan hadii si fiican loo baaro waa u xigaga laakiin soo saaritaankiisa taas imid dhibaato ka taagan tahay aan la doonin ma taqaan in la soo saaro ee la siyaasadeenayo wadamada carabtana aysan doonin in dowlad kale ay kula loolanto suuqa ma taqaan xorta ah ee shidaalka aad iyo aad baad u mahadsan tahay dawadayaal xubinteenii faaqidada ayaan ku jiray maxaa ugu dambeeyay wali kamaana bixin dhanka ay Soomaaliland ee xaqiiq kala marayaan xogaa geysisi iyo ciidamadii Soomaaliland ee dul joogay magaalada Laascaanood xaqiiq kala marayaa نيو إلهي هذا متغنى يفتو لسعانود وحالات أن لسادالي كرين وعلاد بمتغنى يفولونيسا ساسو أيت هاي إسي سي وحا إيس سميين إني عيدان فربنا يسو تهو برين وإلا فربو غل غاريو يا ما تمتغنى جيد دقالك يا سو غاري سيدو كالي بيل لفتو متغنى وإس كان سرسارينو بيل بيل بل سكو أبابولي أولي يري بيل والبو يو جيفو والبابا إذن كذا يهوب كذا مثلاً هلا إماتو، ما كا قار كمان ما كبيله بما تو حساب بندقين إلا إمادين، هو كم إذا لبهانته، إن إلا إمادين جواري قاشامن أو الصب وحد الله سودجي، إلا إمادين، يقريها لك الديار دو الصب يجنا، يهذا الله سودجين، ودون أيه كقرا عامة أنا جوج عادة، ذاك كريم السمال لا ساسو كان إله سودك تاب، وأول ما تهبين مال، ما كا إذا ما مك لبعد نعلق فير من شئ إنت ممكن جاري هذا كبرنن، يا أرت يا شو جو، ما كا أود لبعد نعمة مثلاً أن الملاسكرين يا وقت ماشي مثلاً يا تعلو واحد وصل أرضه كل دعته ماشي وقت ما جرتوا وصدم كنوا عيدا هم ماشي لسكوب يا ماشي سكور فديو عالم كنا مثلاً هذا وسكو إيه يا لواد نقول الله الله ويكري لايهن وحي ما كان نقدن تاون إن دي سكود عو مدو مثلاً باش إخراع دونتو إيه إيه سي وقت لان كاسوي سومالي لان
وحي سوف صارتي لبعتوين آت وفربضن مصبيحي عرو أداي مثلا عد لقد دبي برا برشاد اللي هو داقي وحقول شيء مصبيحي هبين كست إن يتمن دولدود وعالم كامدة إن سوى عن وجيران وجيران تلفك يسمى مضمو وحي كليهين سومال لان اسكعسل هديك الدورشة دقدقة كل واق وهذا قبو واق أما مثلا لمدو سومال وين لا ماذا بدو سوكر انت ما حكى هذا حلو أما سومال وين لمدو لمدو حقيقة واق أما مثلا اسكعسل أما دورشة قبو وحول حي ما لدينا مرك استغنى انت من مرة بو دورشة دوقت ولا غيرين كو هدي وش عزيز لما ترى ودرانته وميلو آدم الله هدو ده وميدو اللي ما ميدو بكرابة وهاجرت أنت عقاد بكوين ما سأل قاعدين كرو مراكن كوا نور جرب ومتغنى يو مص إلى سد حجير وسكو حكتو يوجد الدورشة سد دك ده كوكبة كوا جعدنا كبه وهاجرت هبا هورس كل ما تي وابد ما تي وابد أنكو ذو عادي كل دولة سوا عيون حليهن كصاب حلاس عنط دولة كصلا سوا شو دورشة قبة كرب حلاس عنط استعمل مكدوك وحقو درن لاس عنط كبه هيه وكيف ما حسيت هاي فرصة نيو أدمو تنين وعلم حاوت حاوت له وحاوي وح وح كفر وح كفر هوش علاس كده علاس كده سارم يا دريم كرتا تقارن مجرو عالم تقارن هو قصتي ترى شو حلوقة وان ملحة هذا العادي استعماليان ولا عادي السوق واهن لو وصل قال كوي تونك مليار دولار سومالي أكينتي يا ده استعماليان واد وشغاه دولار الصينية هذا مشاريع ككل واقعين سك حد ده لجوجا بنك كده حي سومالين سك حد تغني وحما هيان سك هدي الميزان ده رصاب بندقية ميزان لما هيو وحلو ودي دور ده ملاي ما كم اللي تغنيته قران كي مثلا عقل وحيوان يا دكدي مثلا بربر وحيوان سا وواحد مثلا مركب كوسو حيرنا مثلا ملها هذول ما عدنا ما بهري مثلا عد مثلا عشان باش كله دكتور هدي الشحن ده لك هنا مين اللي جاي مثلا ملها وحلو كل سفرين جري دول الدجانك يا عم فرت هاي نروح نبلا جندي يوتيوب يقدر وحنا عدوال حير هذي مركب ويسو حرمان هاي وها مرك هاي ستاين عيدما مشارد ايسان هيسان شقالي دولدنا ايسان هيسان موصانا عدادس كان سلاساريو وحي اسكانت مركا ان بيريه دحوظ اسخو دعان وكي عدا مطغانا يقول لي قونا برانكا سوو ذي عدا خريق اوضل الى عدا قلنا اسحالو ذا مطغانا مستهلنا مدقنا حبين دواكس عرقاوي حكا دعاي تان مطغانا هاد انكها الليني مطغانا قولك تقدر مهارتا كتاغن لاس عانود ويقولونيسا وحاسونا وحاكيني مدح اضيق مصبيح بكيني واقر ننكي ها مهد عم باشي شلو وان كان الور مر يعني كهذا اللي هرتو والله سري ما حق لك هذا همين دو دوانت أنا يكوس كل عين وأكي إذا ما جوستين الور مر إذا ما كجوستين ما كده سمال لما كوا حيستري ننكن إذا ما يهوب كان اللي قاعدو واي وحال يري إذا كستو إستق قوته وإن لو قدر حضرة شنتي للبعنت أبو لبعتن إستق نود حضرة مرك إسألك ويان بقى يلا وطلع قالي مرك إستنا أريد ما كفاهم وكيد قال خلاك قالي إيه كديدي كدي موسى الله سبحانه وتعالى تورت قال ما هو الود العسين يا عيد ما هذا هو جامني عيد ما درات الله كأنه ما كف عيد ما دي وأنتوا عيد ما يسكون حتى راي باش الله خاضنا إسألك الله قبضة واقرت كدي من حالة سيا مرك عيد ما دي سي إن لا يري أسكر بتين قال عيدك خدافيلا أسكرك السلام ترى حلو سمي تريا لو سمي مع السلام واقرت يعني سيمالك لوكر در إستجنا مركز در إستجنا مثلاً أنا حفسي جورا لقدر جي محاسة بكاب يوتشوجا إستسينا إذا ما أنتي أبولين إلى شم بقول جاريو ينكاس يمتغنا يعنى سمكاب هودك يمتغنا آدين يو متغنا دونيو إن جوارين روعة وذي يباك إن كرتشران يقول دونيو إن لا الله هدي أيضا كسر بحص ما دعم باشة إن متغنا سيد دك دقة على كل مان دونيو وإذا ما حجر بحص ذي إستسينا أن جارين لما كنا كسر تجي وراح أكون قوي صوب جري إن إذا ما لفت هذا يجين تي هلان إذا ما ذي هوب كاسبا قاعد يكون قاعد قلبيان يوم تغنى دونيان ما نحسوس على إن شاء الله ولا أكيد دونا فرحة أيضا نل في عام تغنى وحمرية سمير لأن حالة ما تغنى لما صار ذلك نل خطرة أي مريسا أدي عاد بدو ما هتسنت هاي كاسي وحوا هابدان وإنت بدن داو ضيال كفالة ده حالة هي وجود بيجي إمام الكاس سمير لأن داو ضيال هدي أنا وجود بنودن كيودل كيسوبيا وحالة المام يا إنديان كاسي دامو إنت بدن بقى إمام الكي دور ديان كاسي لو تحبي حبسك كدي مركا كوكا عين مسوق باسن هذا بعرف إنت نيا وحكة ويديني صاحب كيشدة يولي بوحين الرعي دون ديان كا سومالي دو أولفتيس وكجرو مسوق باسن هذا بقى شدو كوسو دو قابكي وحسو عدان وعندو واي صاحب المامولكا سدامة هيا حبسي قود عدعي دل لغو الشيغي وقران بقول صدن يشان قف او مامولكا او وزيرا وزيرا كوحيين حل بانو يرقن دراسلي او قبل كاسي عانكا هيا حبسي قود عدعي هيدا امنو اي حبسي قود عدعيين ويدي ودن بيبدل كي توبيا وحاكا سعونا يهول قلاء او بلاران او
حقوق الله دجالن كمسوق أكو ذا دولة ديجان هذا مركب واحد من ذا دولة ديجان كسدامة إنه النقطة دولة ديجان كوجوه الرج الشرع جر كيف لا أمدن بلياش حبس الجلود لود عد أيده إسلام أن تذن ومركب حكم كل عي حقوقن حقوقن أي لغو حكم ويران كوبي يتوان سنة أي لغو كلا حكم يصير كيش نعوذ كلا دول دولة ده يو أيده رجع سعر رج ماذا حصل سر أو ما أمر كان حلال سر كسوق بتاع كوجران مدن أي دوينها يتوب يسوي إنه هذا العيان أيده قلوا البائلة هذا المامور كنا جايين إنه لغو باللعبة ما دام ودولد دكتور أبي أحمد أي نقطة دولد مسوق عادي ستي أما مسوقه وسر رسمي وهر قال أما دولد جبي هانت بعد مدينة جن عصتاي تاي وحياه حسيت مدن أيه وحيت هاي ما دام المامور كدولد ديان كصومالي ذا وكمد أها مامولد أقوم مسوق بدنا أمرز الوزراء هدلك إثيوبيا تجينا ذي وسيد الجار كأحصي ويروان لك كانوا شرعي كوا كتاجري دلوينها إثيوبيا أنت ودجالك كوجري هنتذك كتاجري حواليه الددوينها دعي العاتي دلك جبي همبا دلك جوز جبي دولار كعرك جي العاتي شيلين إثيوبيا جبي همبا ساحدة كساحدة ناس سومالي ذي ينهرهم مقعدة وولد تلعب لك قادين سراكيش سومالي ذا مركز دتك سومالي ذو حيس ويدينا يان قرمي سومالي عدالت هلي دونتا قرمي ننكن لوسو مقعابي أما ننكن آن كجوين متلات شعب أما ننكن آن قبي هامبا آن كو إمان جعيل أي دتكيسو أي ماشي أي جيستين إيه هانتيد دوينا دعايا قرمي شرعي اللي هوركين دونا قرمي عدالت شقين دونتا قرمي هانتيد اللي سوحن دونا قرمي دولد إيتوبيا أي سيفي عانو فيرين دونتا ديان كسو مالدا وحيا بها سيد اللوين اللي سوي دينا يا أي أحمد داسي أي دوينا ديان كسو مالدا سيد اللوين أغو oga sheekaysanayaan yaan ayadoo dawladda Itoobiya marba marka ka dambaysay ay sheegto in sharciga la iskorkeeri doono in la isla xisaabtami doono in dawladdu qorsheyaal soo wado hormarneed in qorsheyaal isla xisaabtan soo wado hase yeeshee maamulka deegaanka Soomaalida weli waxa uu si wada qorsheysa hanta boobka qorsheysa dhoofinta xoolaha nool qorsheysa hanta dhacay lacayti deegaanka Soomaalida ee budgetka ee dawladda deegaanka lahayn qaybti hormarinta qaybti waxbarashada qayb kasto ee qaybti liyo booliska hadda ay gabi ahaan balaalay إن قرشها صدنا أي دولة ديانك سومالو أي كونا جار أو سميان شخصيات كجار كأقل ومدحوينها يحقق جن عصت هذا ووين كي ديانك أفكار دكتبة. مرك هذا وحالة الماما يا إن مامل كلفتي سو ومامل كدولة ديانك دوان لجوء دي إنه قلنا بركة كوبات كجاري دان كمسوقة ولينا حتى نوصي وصي دولة فدرال كاية الماما يسو مرك مدحوين مصطفى دولة يسمينا ينصرا هنتي دوينها ود عام بربانا وحر مرينا يشيلد إيو غيران يدي وح لجوء السابع أي سجرني. يوم يدل يابك لا يا وحيت هاي. أن مسوق ولا شيء يا شعب كيف قيلين تولدي ديان كصومالي ذا وحي شيء جيسا إنه هرمر وده وحرمر هم موضوع إلا وقت مصطفى مدحوين نقضينه مجرو تلا تعبان كرا هرمر لا تعبان كرا مجرو ولا ديك رمان تبو حبال لسه تولد وحي شكت إنه سكوله سكوله سرسرة نوع إسبيتالو إنه إستال شيء هل مال أو مان تيلا تجو التوسع التابسي لا ديك رمجرد واحد والبوا لا يحدق عصمون ولا يحدق جنيه لا يحلك لا يحلك لا جيت يا دبلو مصر النقطة هنتدي يا غنراس جيب واحد لوقف ولا عنا مرك دولد يوتيوب هنا أيه دونا مركز توحيد هذا دين كسم هذا مزغ كجرة تلعبنا مقاده مرك وحلا يا بني علده يسحرك ماشي وكتاجني مصطفى محمد عمر ما ممكن سؤال هذايا حسيا حتى أقول يس وقت يس الحساب تقول لحد بلاد وحوش دين كسم هذا إني جيران سراكيل هنتب بدن دعي سراكيل قبل دي أكيد شقين جيران جبي هم هنتود اللنصدي لسلان حساب تام دون مرك ما تحوينا دول دين كسم هذا لا بد السويدين يا وحيته من نكر مسوق الجلاي أوده كوكا بتميون الحين مقابل بوكا بقيا سي وحوس علين مسا أسرع أوجس الريو أسرع شر السوق دول دفتر عالك عدة على مدايس يأسو كوكو كجرايو وقت كذا لا لسه يا إنه أسوق وضد إيداي أما وقت لما أنت ضد كذا مسوق جلاي أسرع بتيس وتعلو قاب وحل وجر له يلا جرن لا يه مرك ضدك عدالة بسويان وقت بسويان dowladda federaal kan lagu fadhiya maadaama maamulka sidaamadu uu noqday maamulki ugu horeeyay ee talaabadan qaaday ama gabi ahaanba u istaagay sidii ay ayagu sharciga u horkeen lahaayeen dambiilayaasha ayaad moodaa inuu xaalku aad iyo aad u sii cuslaaday marba marka ka dambaysana waa uu ka daray marka qorshahan aad iyo aad buu adag yahay lama garanayo meesha uu ku biyoshban doono xaaladku aad iyo aad buu culus yahay marka deegaanka Soomaalida xaaladisu waa mid iska saasa dadku cadaalad bay suugayaan meesha ay ku biyoshbato ayaan arki doona ayadoo xaalka deegaanka Soomaalidu uu meel adag marayo
aadiyad badu mahadsantahay dr shidow inta badan ka faalooda xaaladii ugu dambeeyay ee dalkaasi Ethiopia dawadayaal waxaan soo socdo qodob xiisa badan oo ku saabsan dalka Soomaaliya iyo waliba koonfurta oo la tilmaamayo inay ka jiraan xaalado qallafsan oo dawladda iyo waliba kooxaha shabaabka iscaarsanayaan balse dawadayaal waxaan ku horeyn doonaa gobolka Awdal oo waliba ay ka taagan tahay diidmadii reer Awdal ay diidanayeen in sargaal sar oo dhawaan la joogtay la aaso taasi oo maanta ehladiisa ay sheegeen hadaba qodobkan ayaa wax ka weydiinay saaxiibkay goornoynta badan indhaha ku ayaa xaaladii ugu dambeeyay gobolka Awdal iyo waliba guud ahaanba waxa ka soo cusboonaaday maxaa ugu dambeeyay ninka lagu magacaabo goonayo een farqada horta waa maasantahay een maalin hore waatay lagu dilay nin sargaal oo culus een lagu dilay magaalada een Borama een tuulooyin ku dhadhob ayaa lagu dilay isla markaana banaanbax ayaa ka bilowday Borama iyo gobolka Awdal dhamaantiisba waxaan la dhigi karaa arintaas culays ayaa keentay Musabihi Cabdi markii ninkaas la dilay daacwad ayaa ku furantay banaanbax ayaa ku bilowday foodo ayaa ku bilaabatay ugu dambeyntii wuxuu sheegay in arintu la soo afjari doono ninkaasna la toogan doono dadka shacabka lama qancin ninkani looma keenin marka arinta meesha ayay kacdoon ka sii bilowday waatay guriyay wax lagu gubayay oo taayra lagu bay oo banaanbax la sameeyay dadku dhinteen marka Muuse Biix inuu iska daayay inuu dadkii wax u soo celiyay iska daayay ayaga ku kala ka sii dilay marka arintii kacdoon ay noqotay marka qoyska uu ka dhashay sargaalkaasi ayaa maanta la hadla warbaahinta waxayna sheegeen in aan ninka wali la aasin oo sargaalka ilaa asbuuc ka badan oo meedkiis filjeer ku jiro waxay sheegeen marka in aan la aasi doonin sargaalkaasi ilaa laga keeno ninkii dilay oo tiirka la soo taago haday taas suuragal weesana wixii meeshaas ka dhaco mas'uuliyadeedu waxa qaadi doonaa Muuse Biix Cabdi waxayna u diyaar garoobay sida ay sheegeen dagaal culus way la galaan in Muuse Biix maamulkii safar gudow ee aad iyo aad baduma mahadsantahay gooniyo maxaa ugu dambeeyay wararkii kale ee dhanka iyo koonfurta Soomaali maxaa ugu dambeeyay koonfurta Soomaali intaan galin horta Hargeysa in shaqal aan baahsan ka jirto maalmihii la soo dhaafay culays ay dareemayaan dhalada tagsida oo baraha bulshada soo galeeyso ayaa 4 xilin wax shaqo ah aan ka hayn meesha ma jiro dhaqaale hoos u dhacay in meel walba ka soo xirantay Soomaaliland marka in dhalada tagsida waxa la arkay dhahay waray la barka qof ka soo tagay xataa boorsidiisa ilaa Hargeysa gudeedu wajidanaya ee la barka magaalada dowladkeedu ku yaala marka in waxa la leeyahay dhaqaale yar aad u baahsan ayaa soo wajahday beesha caalamka ku xalbu ka joojisay in culays farabadan soo fuulay maxay raad maamulka Muuse Biix ayaa hada in dhibaato u keentay marka in hadii ma dhaqaale hoos u dhacay dagaalan ay ku furmeen hadana gobolka Togdheer la sheegay in dagaal uu ka jiro in gobolka Sanaag dagaal ka jiro in Lascaanood iyo Sool dagaal ka jiro marka maamulka Muuse Biix go'doon degdeg ku jira beesha caalamka waxa uu baaqday inuu iscazilo ama inuu doorasho degdeg qabto marka koonfurta Soomaaliya hadaan u gudubno hada war soo dhacay wuxuu sheegaya in Soomaaliya ay ku biirtay ururka maaliyadda Afrika ina ka mid noqotay Soomaaliya iyo Botswana iyo Ghana ku biiray maanta marka Soomaaliya maanta ay waxay joogtaa farxad aad weyn maadaama ay ka mid noqotay urur caalami ah oo muddo 20 dhowr sano soo jiray ina Soomaaliya iyo Botswana iyo Ghana ay isku jirin in Congo ina maanta Soomaaliya ay ku biirtay dadka Soomaaliya farxad ay u tahay waana ururka in kaydinta maxalliga dhaqaalaha Afrika ay ka mid noqdeen marka arrimahaas waxa la leeyahay horumar weyn ay Soomaaliya ku tilaabsato waaye maxaa marka faa'iido u leeyahay ururkan ku biirtay ururkan ku biiritaankiisu wax faa'iido u leeyahay wadamada Afrika intooda badan bay ku jiraan teda kale waxa la sameeyay dhaqaale aruurin oo wadamadan marka dhaqaalaha la aruuriyo dhaqaale far badan la aruuriyo hadhow dhibaato markay dhacdo ama abaaro ay dhacaan ama fatahada wabiida ama markii waxa la yiraahdo dagaal ay halkeeyaan ayaa dhaqaalahaas lagu kaabaa wadamadaasi marka Soomaaliya waa wadamo far badan oo abaaraha iyo dhaqaale yar ay soo wajahday ay ka mid yihiin moqta marka in ururkaas ku biiraan ee miisaanad wax ku yeeshaan in horumar weyn ay u taa Soomaaliya marka waxa kale Soomaaliya ku biir rabtaa in East African Community ga wax la yiraahdo oo baasaboorka in East Africa ee lagu biiriyo mar dhaw ayaa rajaynaya sanadkan inta uu san dhamaan marka Soomaaliya horumar weyn ku talaabsatay dagaalada ka jira Soomaaliya dhankaasi koonfurtana wili way sii socdaan ciidamada elitary laga keenay oo dariska laga bedelay oo qayb ka mid ah gantaal loo bixiyay ayaa hadda waxa la sii daabulayaa goobaha maxaa yiraahda dagaalka madaxweynaha maanta wuxuu dhagax dhigay xarunta SWL oo 80 sano ay ka soo wareegtay maxaa yiraahda waqtiga ay halganka ay bilaabeen wuxuu sheegay in halganka SWL oo kale hadda loo baahan yahay maadaama shabaab lala dagaalamayo wuxuu sheegay in hadda iyo wixii ka dambeeya shacabka Soomaaliyeed sida SWL oo kale u wada shaqeeyaan si shabaabka looga saaro dalka gabaantiisa farqado aad iyo aad baad u mahadsantahay daawadayaal xubinteenay faaqidaada maanta inta ayaan ku soo gabagabeynayna inta dibdambe ugu kulmi doono midkan mid la mid ah waxaan kaga tagaynaa sidaa iyo nabadgelyo.